السلام علیکم. 10th کلاس مطالعہ پاکستان سبق نمبر 3 تاریخ پاکستان. آج ہم اس کی مشق حل کریں گے. سب سے پہلے درست جواب کا انتخابات. جی بختاور. پہلا، 1985 سے 1988 کے دوران پاکستان کے وزیر اعظم رہے. الف محمد خان جنیجو. اس کے بعد ہے دوسرا، پاکستان نے ایٹمی دھماکے کیے. جیم 1998 میں. تیسرا، ورلڈ ٹریڈ سینٹر 11/9 کا واقعہ پیش آیا. الف 2001 میں. اس کے بعد ہے چوتھا، 1988 کے صدارتی انتخابات میں صدر پاکستان بنے. اس کا ہے بے غلام اسحاق خان. اس کے بعد ہے پانچواں، 1973 کے آئین میں جس ترمیم سے اراکین اسمبلی کے فلور کراسنگ پر پابندی لگائی گئی وہ ہے 14ویں ترمیم یعنی کہ جیم. جی پہلے کا تھا الف، دوسرے کا جیم، تیسرے کا الف، چوتھے کا بے اور پانچویں کا جیم. اس کے بعد ہم کریں گے مختصر سوالات کے جوابات. سب سے پہلا سوال پڑھے گی یدین. جی بیٹے پڑھے. یوم تکبیر سے کیا مراد ہے؟ 28 مئی 1998 کو پاکستان نے صوبہ بلوچستان کے پہاڑی علاقے جاگنی کے مقام پر ایٹمی دھماکے کی. اس طرح پاکستان ایٹمی ملک کی فہرست میں شامل ہو گیا. پاکستان عالمی اسلام کا پہلا ایٹمی ممالک ہے. اس ایٹمی دھماکے کی یاد میں ہر سال 28 مئی کو یوم تکبیر منائی جاتی ہے. سوال نمبر 2 عمر. 18ویں آئینی ترمیم کے بارے میں آپ کیا جانتے ہیں؟ 18ویں آئینی ترمیم سن 2010 میں منظور ہوئی، جس کے ذریعے سے صوبہ سرحد کا نام بدل کر صوبہ خیبر پختونخوا رکھ دیا گیا. وفاق اور صوبوں کے درمیان کنکرنٹ لسٹ کو ختم کر دیا گیا. اعلیٰ عدالتوں کے حجوں کو تقریر کے لیے جوڈیشل کمیشن آف پاکستان اور ایک پارلیمانی کمیٹی بنائی گئی. سوال نمبر 3 حسیب. موٹر وے کی کیا اہمیت ہے؟ پیج نمبر 53. موٹر وے پروجیکٹ لاہور اسلام آباد موٹر وے M2 کی تعمیر نمایاں اقدامات میں سے ایک ہے. یہ منصوبہ اپنے بنیادی ڈھانچے کو بہتر بنانے اور بڑے شہروں کے درمیان بہتر رابطے کو فروغ دینے کے پاکستان کے عزائم کی علامت ہے. اس نے مستقبل کے موٹر وے منصوبوں کی بنیاد بھی فراہم کی ہے، جس کا مقصد تجارت، سیاحت اور تجارت کو فروغ دینا ہے. جی اس کے بعد نیکسٹ زینب. کوشچن نمبر 4، ذوالفقار علی بھٹو کے دور میں صنعتی اصلاحات کا کیا مقصد تھا؟ پیج نمبر 43. صنعتی اصلاحات کا مقصد مزدوروں کے حالات کار کو بہتر بنانا اور بہتر صنعتی ماحول پیدا کرنا تھا. ملکی معیشت کی تعمیر نو کی خاطر صنعت کی بحالی اور ترقی کے لیے مزدوروں کو صنعتوں کی انتظامیہ میں مناسب اور مؤثر نمائندگی دی گئی. صنعتوں کے منافع میں مزدوروں کا حصہ بڑھایا گیا. ملازمین کے لیے بونس کی ادائیگی لازم قرار پائی. مزدوروں کے لیے صحت کی سہولتوں میں اضافہ کیا گیا. مزدوروں کے زخمی ہونے، وفات پانے یا کسی حادثے کی صورت میں ان کو ملنے والے معاوضے میں اضافہ کیا گیا. کوسچن نمبر 5، دو ایوانی مقننہ سے کیا مراد ہے؟ پیج نمبر 63. دستور کے تحت ملک میں 2 ایوانی مقننہ قائم کی گئی. ایوان بالا کا نام سینٹ جبکہ ایوان زیریں کا نام قومی اسمبلی رکھا گیا. صوبوں میں صوبائی اسمبلیاں قائم کی گئی. کوسچن نمبر 6، دولت مشترکہ کے تنظیم سے کیا مراد ہے؟ پیج نمبر 44. جواب، دولت مشترکہ ان ممالک کی تنظیم میں ہے جن پر تاج برطانیہ کی حکومت رہی. یہ تنظیم 1926 میں قائم ہوئی. پاکستان، بھارت اور بنگلہ دیش سمیت کئی ممالک اس کے رکن ہیں. کوسچن نمبر 7، میاں محمد شہباز شریف کی کوئی سی 2 اصلاحات تحریر کریں. پیج نمبر 62. میاں محمد شہباز شریف اپریل 222 سے اگست 223 تک پاکستان کے وزیر اعظم رہے. اس دور حکومت میں زراعت، صنعت، صحت، تعلیم اور توانائی سمیت کئی شعبوں میں اصلاحات متعارف کرائیں، جیسے کہ لوگوں کو خدمت کارڈ جاری کیے. زرعی شعبے میں کسان پیکج کے ذریعے سے اربوں روپے قرض دیے.
क्वेश्चन नंबर 8, बेनज़ीर भुट्टो के मुआशी इस्लाहात क्या हैं? पेज नंबर 49। बेनज़ीर भुट्टो की हुकूमत ने प्लेसमेंट ब्यूरो के नाम से एक अदारा कायम किया जिससे हज़ारों लोगों को मुलाजमतें मिली। और दूसरा दौरे हुकूमत के मुआशी इस्लाहात, पेज नंबर 51। बेनज़ीर भुट्टो की इस दौरे हुकूमत में 8वें 5 साला मंसूबे का आगाज़ किया गया जिससे मुल्क में तरक्की की रफ्तार तेज़ हुई। बेनज़ीर भुट्टो ने 1994 में एक नई पावर पॉलिसी का ऐलान किया। मुल्क भर में तवानाई, बिजली की कमी और लोड शेडिंग का बहरान खत्म करने के लिए अमली इक़दामात किए गए। लाखों गैस कनेक्शंस फराहम किए गए। पाकिस्तान स्टील मिल्स को मुनाफा बख्श अदारा बनाया गया। कराची में पोर्ट कासिम को वुसअत दी गई। फिर क्वेश्चन नंबर 9, 14वीं आईनी तरमीम 1997 की क्या अहमियत है? पेज नंबर 54। मियां मोहम्मद शहबाज शरीफ की हुकूमत की तरफ से मुतारिफ कराई गई 14वीं तरमीम ने सियासी जमातों में इनहराफ की हौसला शिकनी करके सियासी इस्तेहकाम पैदा किया। इससे ज़्यादा हम आहंग सियासी माहौल पैदा करने में मदद मिली। इस बात को यकीनी बनाया गया कि मुंतखब नुमाइंदे अपनी जमातों में और पॉलिसियों के साथ वफादार रहें। क्वेश्चन 10, 8वीं आईनी तरमीम 1985 की वजाहत कीजिए। सफ़ा नंबर 48। आठवीं तरमीम 1985। 8वीं आईनी तरमीम के तहत आइंदा से सदर ममलकत का इंतखाब पार्लियामेंट के दोनों ऐवानों और चारों सूबाई असम्बलियों पर मुश्तमिल इंतखाबी इदारा करेगा। तरमीम के बाद सदर ममलकत को गैर मामूली इख्तियारात हासिल हो गए और वज़ीर आज़म की हैसियत सानवी हो गई। सेनेट के अरकान की मुद्दत 6 साल मुकर्रर की गई। उसके बाद है क्वेश्चन 11, मुताला पाकिस्तान को ग्रेजुएशन तक किसने लाजमी करार दिया? 47 पेज 9। इसमें तालीमी इस्लाहात, इस्लामियात और मुताला पाकिस्तान के मज़ामीन को ग्रेजुएशन तक लाजमी जनरल मोहम्मद ज़ियाउल हक ने लाजमी करार दिया। ख़वातीन के लिए अलग यूनिवर्सिटी के क़याम के लिए इक़दामात किए गए। इस्लामी नज़रियाती कौंसिल की तश्कील 9 की गई। अखबारात, रेडियो और टेलीविज़न पर इस्लामी शायर की तरवीज का काम किया गया। गलतियों से पाक कुरान पाक की तिबात का बंदोबस्त किया गया। मुल्क में ख़वानगी की शरह में इजाफे के लिए तालीमी तरक्की और तालीमी बालगां के प्रोग्राम शुरू किए गए। ये थे हमारे शॉर्ट क्वेश्चन और ये शॉर्ट क्वेश्चन मुकम्मल हो गए हैं, MCQs भी हो गए हैं। ओके, कल हम नेक्स्ट चैप्टर शुरू करेंगे, चैप्टर नंबर 4। आज हमारा चैप्टर नंबर 3 मुकम्मल हो गया है। शुक्रिया, अल्लाह हाफिज।